لا تقول حيدر عاشور، هاي لا تقولها، انا عليها. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله. خلي زوجتك موكلتي. زوجتكم موكلتي. انت مالك علاقة، لا تجيب هاي الحكي، لا تجيبه. عشري. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. يا انت لا تجيب الحكي، انت صرت كردي شو مو كردي؟ لا مو كردي. انت شنو في لك تقول؟ ان شاء الله سيدي. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله العظيم. شو خلص اللي انت جبته من وين تجيبه؟ يا ابي شوف انت شو بغاتل؟ لا عاشور والله كان. انت لا تحشي، ما انا اشيلك، سوي ليش تحشي؟ يلا. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. يا بدي عقدك، تاخذ عقدك. لا تقول شيء، اقول وراك. انا من اللي ارفع صبعي تحكي. يلا. حيدر عاشور. حيدر عاشور. ارفع صبعي هسه. لا حول ولا قوة الا بالله العظيم. خل ارفع صبعي وتحكي. يلا. حيدر عاشور. زوجتك موكلتي عذراء بشير على سنة الله ورسوله بمهر قدره المعجل 2,000,000 دينار عراقي، والمؤجل في الذمة عند المطالبة 5,000,000 دينار عراقي، فهل أنت موافق بالزواج من موكلتي عذراء بشير بالمهر المذكور؟ فإذا كنت موافق قل نعم. نعم. قبلت. قبلت. الزواج. الزواج. لنفسي. لنفسي. هسه تمام، مو تخربط بعد. حيدر عاشور. حيدر عاشور. لا بابا لا تحكي. ها. ايش ما صدقت حاجة؟ اقول لا تحكي، خلي ساعة ساعة نظل قاعدين ما تجي. لا عايز كمل. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة إلا بالله. يا بنت هاي قلت لك لا تحكي يا جماعة، أشير لك، أنا أشرت لك. حيدر عاشور. متعتك موكلتي عذراء بشير على سنة الله ورسوله بمهر قدره المعجل 2,000,000 دينار عراق، والمؤجل في الذمة عند المطالبة 5,000,000 دينار عراق، فهل أنت موافق بالتمتع من موكلتي عذراء بشير بالمهر المذكور؟ فإذا كنت موافق قل نعم. لا. نعم. نعم. لا شنو نعم؟ نعم. قبلت. قبلت. التمتع. التمتع. لنفسي. لنفسي. والله هسه شوي بهاي اسمي يعني يقول نعم يقول لي لا. حيدر عاشور. حيدر عاشور. لا تقول. لا حول ولا قوة. شلون بس؟ حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة إلا بالله. لا تجيب يعني. اسكت. اسكت. اسكت لا تحكي هسه. ما كنا بندقي شيء. هسه جيب. اكو ترى اجيب لك نص. تعرف تقول. حيدر عاشور. أنكحتك موكلتي عذراء بشير على سنة الله ورسوله بمهر القدر والمعجل 2,000,000 دينار، والمؤجل في الذمة عند المطالبة 5,000,000 دينار، فهل أنت موافق بالنكاح من موكلتي عذراء بشير بالمهر المذكور؟ فإذا كنت موافق قل نعم. نعم. قبلت. قبلت. النكاح. النكاح. لنفسي. لنفسي. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة إلا بالله. شلون مثلا كل قلبي. حيدر عاشور. زوجتك ومتعتك وأنكحتك. ليش كنت؟ حتى خاطر ما شفت دوري على التليفون منه. الو. يا ابوي. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، حياكم الله، شلونكم؟ شلون صحتكم؟ نعم نعم، حياك الله. بابا انت لا تحكي، لا تحكي، اسكت. شو يقول السيد؟ شو يقول السيد؟ اللي يقول لك اقول له ايه. شنو خوش؟ مطلوب؟ مو ترد وراه وتسلخ بغبغاء. ان شاء الله خلنا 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 ان شاء الله، خلنا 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 ان شاء الله، خلنا ان شاء الله، خلنا ان شاء الله، ان شاء الله، خلنا ان شاء الله. ان شاء الله انت تتصل بي الجمعة الصبح ان شاء الله. خلنا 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 خلنا. حجر عاشور. نعم. زوجتك ومتعتك وانكحتك. اسكت. شو هاي البلوى؟ انتم ما معلمين شنو؟ ما علمني شيء. شنو عليك؟ ما ادري اسكت.